سوکھا وقت نبیڑی رہندے ہیں، سئیں دیاں روز مہاڳاں چھے۔ میں ݙر ڳیا، کہیں وچ ارشاد ہے، میں کہ اے کیا؟ ارے مذاق سمجھی پان، ارشاد فیض روٹی نہیں کھویندا، اے ݙیکھو، اے کھاندے ٻیٹھوں، عاقب ݙسیں۔ سنگت، ارشاد روٹی تے کھوائی ہے، جیڑھے تھاں سرے کنے مجوائن سی۔ اے عاقب بھائی، کیڑھی گاڑی ہے؟ سوئفٹ۔ ایندی کیا قیمت ہے؟ سستی ہے، 42 لاکھ دی۔ 42 لاکھ دی۔ زندگی کوں بھا لا سوا کر سٹیندن، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ اتھاں سوچ دشمن دی نہیں پہنچدی، کم جیڑھے سکے بھرا دی۔ پوری ٹیم کنے معذرت کرنا اگر کہیں دوست دی دل آزاری تھئی ہوئے، لیکن ہک چیز اے کیتی کرو، ہک ذرا بند کر غفار۔ بند نہیں تھیندی، توں ٻاہر بند ہی نہیں میں باندا۔ توں اے جیڑھا سلطان راہی کہیں میں سرے واسطے۔ سر میں ہتھ پہ ہوئے۔ ہاں بھائی، پچھے۔ ویڈیو بند کر۔ کوئی کم ہوندے۔ ویڈیو بند کرو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ ساری ٹیم بالکل تیار تھی ڳئی۔ اڄ میکوں 10 منٹ لیٹ تھی ڳئی ہے، سارے میری وجہ کنے پھوکے زوکے ودن۔ ہاں، پھوکے زوکے ودن سے۔ ہاں۔ ݙاڑھی بݨویسی، وال بݨوینسی، ولا دھاتے، اے 10 منٹ لڳدن، تساں آپ ݙسو۔ یار، میں ایرڑے ݙاڑھی بݨوا کے جو ولیاں چھوہر میکوں آکھے، یار، تیں ݙاڑھی بݨوا کے دی، دھائیں کی دی، کپڑے بدلی کر کے دی، میں اتنا۔ شعیب کھوسہ ساݙے واسطے بݨ ڳیا سلطان راہی، ٹھیک ہے نا؟ ہاں، اے بݨائی کھڑے تماشا، شکر ہے۔ گھر تے دال دا ونڈا کوئی نہیں کڈھدا، ہݨ ساکوں گھنٹہ تھی ڳئے انتظار کروائی پئے۔ شکر ہے کوئی زیادہ وائرل نہیں سے کیتا۔ آ وے۔ خودی۔ پر والا، والا۔ میری ڳالھ سُݨ، ہک جسٹ ڳالھ سُݨ۔ ملیر، بند کر، بند کر۔ ویڈیو خصوصی کم ہے۔ ذرا بند کر غفار۔ بند نہیں تھیندی، توں ٻاہر بند ہی نہیں میں باندا۔ توں اے جیڑھا سلطان راہی کہیں میں سرے واسطے۔ سر میں ہتھ پہ ہوئے۔ ہاں بھائی، پچھے۔ ویڈیو بند کر۔ کوئی کم ہوندے۔ ویڈیو بند کرو، آؤ سئیں ہݨ ودنا۔ مارکا ساݙا سفر شروع تھی ڳئے سخی سرور لے پاسے، تے اساں تیار شیار تھی کنے ہݨ ویندے پیسے سخی سرور۔ ماحول چیک کریسو، لیول چیک کریسو، تے ترتیب تے نظام ݙیکھسو۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو یار، کمنٹ وی کریسو، لائک we کریسو، ماحول چیک کریسو۔ اے تہاݙیاں محبتاں ہن دوستو، وسدے رہو، کمال محبتاں، ویڈیو دے نال نال رہسو۔ شکریہ۔ اے عاقب بھائی، کیڑھی گاڑی ہے؟ سوئفٹ۔ ایندی کیا قیمت ہے؟ سستی ہے، 42 لاکھ دی۔ 42 لاکھ دی، ماشاءاللہ۔ آؤ با آدن اوندا تے چڑھیا ودے، کیڑھے تے؟ ویلا منڈا فارچونر تے۔ ولا خضر عمر ویگو تے چڑھیا ودے۔ V8۔ ہاں، اساں اپݨا کیڑھی تے چڑھیا ودوں؟ فار you دی اماں تے چڑھیا ودوں۔ فار you دی ݙاݙی ہے، اماں کیا ہے؟ خودی ملیر۔ ہاں، ملیر۔ ٹھیک ہی۔ شعیب کھوسہ۔ سر، میں نوکر ہاں نیاز مند ہاں۔ آؤ سئیں، ملو، ایں سے نہ ملو، مولوی تاں پہ نال۔ جیڑھے کھوتی تے کوئی نہ چڑھݨا، نا کاراں تے چڑھیا ودے اڄ۔ بھلا نخرے کریندے۔ نخرے کرے، واللہ تے جھوڑ پون سن۔ کیوں وے مرے، چتا جا بے۔ زندگی کوں بھا لا سوا کر سٹیندن، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ اتھاں سوچ دشمن دی نہیں پہنچدی، کم جیڑھے سکے بھرا کر سٹیندن۔ دوستو، چس چیندے ویندوں ماحول دی، ویڈیو کوں ݙیکھو، یوٹیوب چینل سبسکرائب کرو۔ نکمے لوگ، نکمے لوگ۔ اور اساں تہاݙے واسطے زبردست ویڈیو گھن کے آندے سے دوستو۔ جتنا ساݙی محنت ہوندی ہے، اتنا ساݙے ویو کینی آندے، جیڑھی وجہ کنے اساں پچھوں تے تھی ویندوں۔ خودی ملیر۔ سپورٹ دی ضرورت ہے جتھاں۔ ادا عاقب خان دیاں محبتاں ہن، ساں بھنیاں ترٹیاں دوستاں کوں کٹھا کیتی ودے۔ ایندا پیار، ایندی محبت، ایندا اخلاق تے ساکوں ولا کوں سٹیج دے اُتے گھن کنے آئے۔ اللہ پاک ایکوں ݙتی کو کیا نہ کیا دے، درد پیو آ کے تیرا چہرہ کرے دو۔ ہاں۔ ایک کوئی شعیب نہیں چلیندا۔ یار، میری ڳالھ سُݨو، میکوں اڄ تھوڑی لیٹ تھی ڳئی ہے، ذرا میں ݙاڑھی وی بݨواوݨی ہئی، ول دھاوݨا وی ہا، تے میکوں ضرور لیٹ تھی ڳئی ہے۔ میں ایں چیز دی پوری ٹیم کنے معذرت کرنا، اگر کہیں دوست دی دل آزاری تھئی ہوئے، لیکن ہک چیز اے کیتی کرو، ہک ٻئے دی ݙوجھے دی غلطیاں کوتاہیاں برداشت کیتیاں کرو۔ اے چیزاں سارے جتنے برداشت کینا ہوسی، اساں ول اتنے تک کامیاب وی نہیں سے تھی سڳدے، برداشت لازمی ہے۔ اے بابا شعیب کھوسہ ہے۔ شعیب کھوسہ جھلیندا نہیں۔ جھلیندا نہیں۔ اساں ایندی ݙو ݙو ݙینہوار انتظار کروں۔ اے کہیں ویلے فلانے دے تھانے ویندا پیا، کہیں ویلے کیڑھے تھانے ویندا پیا، حالانکہ روٹی گھر آپ پکیندے، ساکوں پتہ ہے۔ او ساکوں پتہ ہے۔ تو ہی وجہ کہ نہیں جو کو لیٹ تھی ویندی ہے۔ روٹی شوٹی گھر آپ پکیندے، ساکوں ݙسیندے بھی، میکوں ذال روٹی نہیں پکا ݙیندی۔ اتھاں سارے کو جھلیندا نہیں، واہ بھی واہ، ولا ٻیا مولوی کیڑھا جھمبا۔ مولی جھمبا۔ اے ولا غفارا ولا اے ݙوہیں گودی ملیر سارے جانے کے تھی نیندرے کھادی ودے نے۔ بھلا اے غفارا ٻہوں ودے۔ یار، آدمی تے ڈیزائن ایویں بات کنا بندے دے لا دی کوڑا رستمانی ہے۔ نیندر دا پچھی جے۔ ایہو لے آنے جا کر دے لا دی ٹکر ہی کرنا پکدا کر دے۔ اے وے شوئے مرے نیندر دے کیوں نہیں ویندے نا؟ دیوار پورے اݙے دے اتے سݨویندے۔ میں تاں اڄ ایندا ٹمٹا کڈھوں، ایکوں ہزار کھن ݙیوں، بھوڳوں۔ السلام علیکم سنگت، اے تساں اے پہلے بھائی سائیں نے سݨانے سوں اساں ساݙے کول موجود ہے، ساݙے کول ثبوت ہے، پروف ہے۔ ایندے کول کیا ثبوت ہے؟ ایں سک والا شادی تے سوکھا وقت نبیڑی رہندے ہیں، سئیں دیاں روز مہاڳاں چھیڑی رہندے ہیں۔ جیڑھے بندے ایں روڈ دے اتے سفر کائنی کیتا، اوں کتھائیں کیتا ہی نہیں۔ سینری چیک کرو، لیول چیک کرو۔ ارے مذاق سمجھی پان، ارشاد فیض روٹی نہیں کھویندا۔ اے ݙیکھو، اے کھاندے ٻیٹھوں، عاقب ݙسیں۔ بالکل۔ ہیں، دعوت کیتی اس کوں؟ نہیں ہے یار، رکھی ارشاد اڑدی ہݨ۔ بھلا او ویڈیو ݙکھائے جیڑھی ویلے ساکوں روٹی کھوائی سی، نکمے چینل یوٹیوب دے اتے کینجھے طریقے نال اساں روٹی کھادی سے۔ ارشاد خان محبتاں تھی ڳیاں دا۔ بہرحال تائیں کمال ڳالھ کیتی، چکن مٹن کھاݨے، اتھاں نینگر مرد ملاݨے۔ ہیں؟ جنگل ہے، منگل ہے۔ لوک وکاݨے اتھاں۔ مولوی نہیں رہ ڳئے یار پراݨے بھاݨے اتھاں۔ واہ وے، بھاݨے ڳلیندی مولوی ارشاد۔ ݙوہیں مولوی کاݨے اتھاں۔ کھاوݨ دا ٹائم نہ سکوں تنگ کیتا۔ ٻہوں ہی۔ کون ٻہوں ہے وے؟ ٻہوں توں ہی ترے ترے بوٹیاں گراں اچ پا جنی۔ بھلا میں جو کوئی شہر ہے ٻہوں سݙے نا، اے منصور دے چھوہر تے ولے نے، اوئے ٻہوں آ، ٻہوں ولے میں کوئی ٻہوں تیل چاہیے نے، اپݨا نام وچ وینا پیا سنگت۔ سر والا تیل۔ سنگت ارشاد روٹی تے کھوائی ہے، جیڑھے تھاں سرے کنے منجوائن سی، او ساکوں پتہ ہے۔ پیسے ݙتے نہیں سی، آپ نکتا ڳیا، اساں ایݙے کنے تھاں دھوائے نے ہوٹل تائیں۔ میں تو گنجا کریساں، ایہا جُتی کریساں، کھلڑے ساں۔ تو اکھے مرے اے تے مون میں روٹی شوٹی کھا، چاں شاں پی، ݙو ویڈیو شوٹ کیتن سے۔ ہک تے میں ݙر ڳیا، کیمرے چ ارشاد ہے، میں کہ اے کیا؟ میری اے جا بندہ ہی کہنا چاہیے، بندے ہاسے آگے۔ ممی ٹوکی۔ ہاں۔ ادا، ایں ساݙے نال حشر کیتے، روٹی ساکوں کھوا، پیسے نہیں سی ݙتے، منگلے ساݙے کنے تھاں دھوائن۔ اساں ایکوں کیٹا ونڄ کروائے سے، ݙیکھو پور برابر۔ کودی نہیں بݨیے۔ سنگت، اساں روٹی شوٹی کھا کنے تے ارشاد کوں کیٹا کروا کنے سیالے دا پڄ ڳئے سے جمعہ موڑ دے اتے۔ جمعہ موڑ دا ماحول چیک کرو، خوبصورتی چیک کرو۔ جمعہ موڑ جیڑھے ویلے بندہ پہنچدے، پتہ لڳدے کہ میں سخی سرور پہنچ ڳیاں۔ اے جمعہ موڑ، اے جیڑھا روڈ ݙیہدے پیو، اے مین روڈ ہے۔ اے ڈی جی خان ویندے، ڈی جی خان بلوچستان والے پاسے۔ تے سامݨے تہاکوں ٹرک نظردے پوسن، سخی سرور ٹرکیں دے نال ٻہوں سوہݨا لڳدے۔ اتھاں ٹرکیں دا کاروبار، ٹرکیں دی مکینک تاں ٻہوں ڈیمانڈ ہوندی ہے۔ کاروبار دے لحاظ نال وی سخی سرور کوں منی دبئی آکھیا ویندے۔ اب چمکے گا گاؤں، خدا حافظ سنگت۔ ایک شعر سنا دو۔ شعر سر ابھی یاد نہیں آ رہا، بعد میں تھوڑی دیر سنا دوں گا۔ واہ جی واہ۔ ساجل دے کھیر پیڑے لاتھے ہوون دیکھاں۔ شعر جوڳا رکھیا ہے میکوں۔ جو بھیجے دی واڑی کرے نکھتا ٻیٹھا ہوئے۔ کیا ہے وے مولیا، تیری کہیں کر کر ہے؟ ٻہوں آؤں کوئی جا گنجا کر رہے، جو بھیجے دی واڑی کرے نکھتا ٻیٹھا ہوئے۔ وے ٻہوں آؤں دے واسطے رشتہ آندا پیا، تیکوں پتہ ہے۔ برباد تھی وی، اڳے رشتے پھرے کھڑے ہن، ایں رشتے کنوں کو محروم کیتے۔